أيها السلفيين التكفيريين، يا شيعة أبي سفيان، يا أحفاد أكلة الأكباد، يا مفتخرين بجدكم يزيد، اسمعوني جيدا. نحن الشيعة علي بن أبي طالب وأخواننا أهل السنة سيشاركون معنا. نحن الشيعة علي بن أبي طالب، نحن أشبال أسد الله الغالب، نحن أحفاد غالب كل غالب، نحن أبناء المزهر العجائب. ننتظر لكلمتين من لسان السيد القائد المفدى، ما بدنا إعلان الجهاد، كلمتين بس: والله لنقاتلنكم ولنذبحنكم ولنسلبنكم ونجري أنهارا من دمائكم ونبني حصوننا من جماجمكم. نحن قوة حيدرية حيدرية حسينية لن تنهار. اسمع مني داعش أبدا حاجي، سيد علي فتاح الفتوى انطاها، جيش المهدي لبسه وقودة العباس كتاب بدأ والمهدي قاداها. عندنا رجال نخلي الحديد يلين وي فتوى السيد نعم وياها، المد الشيعة جاكم حرقوا التابوت اللي حيتك وسخة ربك سحقناها. السنة وعلي احنا حميناكم، تسمينا ميليشيا ويانا تترامى، هذا الشيعي والاصل ابن ميسان وانت ابن السعود سواده وسخامه. انا طيحت جدك اسمه صدام، صدام البعث الدنس اسلامه، بستان على قبره وداعت حسين صدام البعث الا انبش عظامه. قالوا لك مجاهد والله قشمروك، انت ما تصلي الجاهل ايش عندك، ولو نفرض تصلي وانت طاغوت تذكر علي بصلاتك يلا فنك ما تقدر تذكره، اسمه ممنوع اجدادك تقلد ابغى خلك. انا جدي واحد وهو ابو حسين، وانت جدك سقيف اشتعل جدك، وانت جدك سخيف اشتعل جدك.